السلام عليكم، مرحبا بكم ان شاء الله في هاد لا فيديو. اليوم غندير لا ريزومي ديال الشابيتر 2 اللي كاين في لا بواط تاع ميرفاي مع دي كيسيون اللي مع لي كيسيون ديال الشابيتر 2. كنتمنى ان تركزوا معايا مزيان. غادي نعطي الريزومي ديال الشابيتر 2 وغنعطي الشرح ديالها وغنعطي الاسئله وغنعطي اختيارات في الاسئله وحنايا ان شاء الله نبداو. Alors, le chapitre 2, la résumé dialogue كتقول لك le narrateur est redouté le mardi car il doit, comme tous les écolières du MSID, réciter les chapitres du Coran. Après, depuis l'entrée à l'école, de retour du MSID, le narrateur y retrouve sa mère souffrante. قال لك الراوي يوم الثلاث، عقلو يوم الثلاث كيهضروا عليه في الشابيتر 2. يوم الثلاث كيخاف بحالو بحال كاع الدراري اللي كيقراو في الجامع، ملي كيكون غادي في الطريق كيتم غادي مخلوع. علاش؟ خاصو يكون حافظ الشابيترات اولا الفصول ديال القرآن. مني كيرجع كيلقى ماما يعني كتعاني المعاناة. لالا عيشة، une ancienne voisine de la famille, vient lui rendre visite et réussit à la convaincre de visiter Sidi Bourghalb pour conjurer, écraser un empreinte le mauvais qui a frappé son fils à la fin de cette visite. Sidi Mohammed est greffé par un chat. Fatigué, le lendemain, le garçon يا بلوزيا ne va pas au مسيد sous la rondeur. اشنو هنا؟ لاله عيشه هي واحد الصديقه يعني قديمه للاسره ديال سيدي محمد، جات انها تزورهم وهي تقنع الام ديال سيدي محمد باش يمشيو يزوروا سيدي بوغالب. عقلوا مزيان، مشاو يزوروا سيدي بوغالب. لاش؟ على اساس تحيد العين، تحيد داكشي راكم عارفين، تحيد العين الخايبه اللي كتصيب الولد ديال ديال اللي تصيب سيدي محمد. في النهايه ديال انهم زاروا كملوا سيدي محمد راه مشات ومشى، لهذا ما مشاش للجامع. جات وزارته يعني بدا ما مشاش للجامع وريح في الدار. هذا جعله سعيدا وفرحان انه ما مشاش للجامع. راكم عارفين علاش ما مشاش؟ حقاش انه كيخاف انه راكم عارفين الجامع كيضربوا الفقيه لما حفظتيش القرآن الى اخره. كملوا. Le narrateur se régla avec deux bénis de la voisine Fatma lui apporte. Après Adris, le tienneur apprenti du père vient pour faire les commissions du ménage. Mais à ce qui réjouit le narrateur, c'est le petit éléphant, un verre, un grand cabochon que lui offre Rahma et il décide de la ranger dans sa boîte à merveille. Voilà. جابت ليه الجاره ديالهم فاطمه، جابت لي واحد جوج ديال البيني السفنجات. راكم عارفين البيني، جابت لي واحد جوج ديال السفنجات عطاتهم ليه. فرح كلاهم حقاش يعني جات تصوروا على انه مريض وداخل جالس ما مشاش يقرا، جات تشوفوا. جابت لي جوج ديال البيني. ويجي دريس هو اللي كيدرب عند بات سيدي محمد في الاعمال المنزليه. ولكن هنا سيدي محمد هو تارت واحد الحاجه عجباتو بزاف، هو واحد الاليفون صغير، واحد الفيل صغير عطاتو ليه رحمه. عقلوا شكون اللي عطاتو ليه رحمه ويديرها في لابواط ميرفي ديالو، في صندوق العجائب ديالو اللي فيه بزاف. ومن هاد العجائب هاد الاليفون هذا كما قلت لكم، هذيك لابواط ميرفي راه ما فيهاش لي جواي ولا فيها شي حاجه اكزاكت. فيها مثلا كتلقى غلاقه ديال ستيلو، كتلقى اليفون، كتلقى مقص، كتلقى غلاقه ديال القرعه، كتلقى داكو. يعني هادوك يعني كيخليوه يحس بواحد السعاده. ديك لابواط ميرفي كيحلها كيلقى بزاف ديال التخربيق كيعجبوه هو هكاك. الوغ حتى لهنا غنكونوا فهمنا
هاد لا ريزومي هادي. اللي ما فهمش يعاود لا فيديو ويسمع مزيان. غندوزو دابا لي كيستيون ولا بلاتي غندوزو لي زيفينمون برينسيپال. الوغ لا بروميير ايفينمون هي لو مسيد هو واحد ليسباس ان اسباس étouffant كيكون لو ماردي et un jour néfaste pour les élèves du MSID car ils doivent réciter les quelques chapitres de Coran qu'ils avaient appris. Voilà. هاد لو مسيد واحد المكان يعني مكان معين كيكون يوم الثلاث وواحد لو جور كيجيو صعيب الدراري حقاش كيخصهم يحفظوا الفصول ديال القران. الوغ لا دوزيام événement هي لا فيزيت ديال لاله عائشه. لا فيزيت ديال لاله عائشه لاله زبيده souffre d'un terrible migraine لا بالو دو سيدي محمد. ياك عرفتو هادشي راك شرحتو ليكم. جات لاله عائشه زارت لاله زبيده موت سيدي محمد حقاش كانت شويه عيانه وشويه تعيسه وطالع عليها الدم من جهه بنها الابن ديالها سيدي محمد. لا troisième événement هي la description du voyage vers le sanctuaire de Sidi Bourguel. هادشي راه مهم بزاف. اشنو هي الايفينمون المهمه الثالثه؟ هي الوصف ديال الرحله اللي مشاو ليها لسيدي علي بوغالب. وراه قلت لكم علاش، من اجل باش تحيد ديك العين وداك التخربيق. الوغ لا كاتريام événement هي la description Sidi Mohammed se fait greffer par un matou dans la cour de la Zawiya. Il bénéficie d'un repos de jour de convalescence. ايوا هنا فين وقع عليه المشكل مع ديك القطيطه فاش رمشاتو ومشى للدار ونعاس وما مشاش للمدرسه. الوغ في هذا لو شابيتر هذا راه كاينين بزاف ديال لي سونتيمون. نقدر نقول لك شنو هما لي سونتيمون اللي كاينين في هذا لو شابيتر. راه كاين لا سوفرونس ديال لاله زبيده، كاينه السعاده ديال سيدي محمد حقاش ما مشاش للجامع، كاين داكور. اي فوالا لو ديرنيير ايفينمون هو لو ليفي دون لا ميزون تراديسيونيل. فوالا هنايا فاش قلت لكم على الزيارات اللي جاو عنده داكشي. الوغ ندوزو لي كيسيون. لا بروميير كيسيون quel était le métier de père de narrateur. غتحاولوا ما امكن تجاوبوا بوحدكم يعني راه داكور. quel était le métier de père du narrateur. La première A. Un tisserand. B. Un tanneur. C. Un fabricant de charrues. Et voilà D. Un jardinier. Quel était le métier de pur du narrateur. Un tisserand ou un tanneur ou un fabricant de charrues ou un jardinier. حاولوا تجاوبوا بوحدكم. شرحت لكم لا ريزومي، شرحت لكم لي زيفينمون برينسيپال. alors les questions حاولوا تجاوبوا وعطيتكم الاختيارات. La deuxième question. Qu'est-ce qui a montré que la famille du narrateur était assez aisée. Qu'est-ce qui montrait que la famille du narrateur était assez aisée. هادشي حتى هو قلنا. واش la famille la première choix A. La famille pouvait se permettre de voyages souvent. B. La famille pouvait se permettre d'inviter les voisins chaque semaine. C. Leur maison était composée de 3 pièces. Et la dernière choix D. La famille pouvait se permettre de manger de la viande 3 à 4 fois par semaine. نعاود. Qu'est-ce qui montrait que la famille du narrateur était assez. A. Wesh la famille pouvait se permettre de voyager souvent. Ou la famille pouvait se permettre d'inviter les voisins chaque semaine. C. Leur maison était composée de 3 pièces
Ou le D, la famille pouvait se permettre de manger de la viande 3 à 4 fois par semaine. سهلة. Alors, question 3. حاولوا تحبسوا الفيديو وتخدموا شوية دماغكم وتفكروا شنو وقع في الشابيتر. 3. Comment s'appelait le mari de Fatma Bziouia? Et quel était son métier? Comment s'appelait le mari de Fatma Bziouia? Et quel était son métier? علال, un jardinier. علال, un tiseron. عبد سلام, un cuisinier. ولا عبد سلام, un jardinier. La première choix. A. علال, un jardinier. B. علال, un tisserand. C. عبد سلام, un cuisinier. عبد سلام, un jardinier. كاين هادشي كله ذكرته. À quoi était consacré le mardi homicide? À quoi était consacré le mardi homicide? A. Au rituel dit ablution. B. À réciter quelques chapitres de Coran. C. À faire des prières. Et la dernière choix. D. À faire le nettoyage de مسجد. يعني هنا يعني vraiment يعني خاصكم تصنتوا لهاد لا فيديو والله العظيم وتفهموا لو شابيتر. ولا فهمتوا هاد لي كيسيون نهار الامتحان تحط لكم هاد لو شابيتر فريمون تجيبوا لا نوت ديالكم مزيان والله العظيم. Et la dernière question, non, c'est pas la dernière. Alors, 5. Pourquoi Lalla Zoubida reçut-il froidement son fils à son retour du مسجد? Pourquoi Lalla Zoubida reçut-il froidement son fils à son retour du مسجد? علاش ما بغيتش ندير الترجمه وعلاش ما بغيتش ندير الجواب؟ حقاش خاصكم تعودوا باش نهار الامتحان بحال كتخدموا. كنعطيكم الترجمه في بزاف د الحوايج في لي شابيتر في البرودكسيون في بزاف ولكن في حال هاد الحوايج ما يمكنش نعطيكم يعني ما يمكنش نحط لكم الترجمه ولا يعني باش تعودوا بحال هكا نهار الامتحان تجاوبوا. نعطيكم الترجمه باش تفهموا النصوص باش تفهموا شنو واقع باش تعرفوا كيفاش تجاوبوا. D'accord? Et voilà. Pourquoi Lalla Zoubida reçut-il froidement son fils à son retour du مسجد? A. Il lui en voulait pour sa dispute avec Zineb. B. Elle était occupée à faire la lessive. C. Elle souffrait d'un terrible migraine. Et D. Elle était en colère. هادشي كامل راه كاين في لابواط ميرفي ولكن راه كل الجواب كاين في واحد الشابيتر معينه ولكن الجواب اللي بغاو هما ديال هاد لو شابيتر 2 ديال هاد لو شابيتر اللي قرينا ديال هاد لو شابيتر اللي درنا ليه لاسوسياسيون ديال هاد الشابيتر اللي قرينا عليه لي زيفينمون برينسيبو عرفنا شنو واقع. هادشي كامل اللي سولتكم عليه كاين في هاديك لا ريزومي. اي فوالا. كيل ايتي لاله عيشه واش هي لا فان دو فكي ايدي la sœur de Lalla Zoubida ou là une locataire de Dar Chouafa ou là une ancien voisine ومذكورة قلتها. 7. Que remarque Lalla Aïcha en regardant l'enfant? D'accord? Que remarque Lalla Aïcha en regardant l'enfant? A. L'éclat de ses yeux. B. La noirceur des dents. C. Le sang sur son visage. Et D. La pâleur de son visage. D'accord? La pâleur de son visage. Et 8. La question 8. Yalla, fiqo. La question 8. Qu'est-ce que le visage de la Aïcha a inspiré du narrateur? A. Une certaine pitié. B. Un certain dégoût. Et C. Un certain éblouissement. كلشي مذكور كلشي شرحته. La question 9. Quel conseil donna la Aïcha à la mère du narrateur? A. Aller visiter Sidi Ali Bougalb. B. Faire un don en fki. C. Prière en évoquer Sidi Ali Bougalb. Et D. Aller consulter un médecin. Idées.
Par quel rituel commença la visite de mon soleil? Mon soleil. A. Se rafraîchir avec l'eau de mon soleil. B. Faire le tour de mon soleil. C. Faire un don au المقدم. Et 11. Qu'arrivait-il petit garçon lors de la visite de mon soleil? A. Elle était greffée par sa mère. Elle était greffée par un chat. B. Elle était greffée par un chat. Ou la C. Elle était grondée par la gardienne. Et D. Elle était greffée par un chien. 2. Combien de jours nourrit le conduit de petit garçon? A. 2 jours et demi. B. 1 jour et demi. C. 4 jours et demi. Et D. 3 jours et demi. 13. Qu'était Driss le tienneur? La société de Ma'alem Abdeslam. B. L'épicier de coin. C. Un apprenti de Ma'alem Abdeslam. Et D. Le frère de Zoubida. Oh. 14. Quel est le cadeau offrir Rahma à un petit garçon, au petit garçon? A. Une petite boîte. B. Une pièce d'un franc. C. Un capuchon de verre. Et D. Des beignets. Quel cadeau offrit Fatma al-Bzouia à un petit garçon? Une petite boîte. Une pièce d'un franc. Un capuchon de verre. des beignets. هنا في هاد الكيسيون 14 و 15 راه كاينين جوج الاجوبه صحاح، ولكن شكون فيهم اللي عطات هذاك الجواب؟ راه كاينين دي بيني باش نقول لكم من الاخر، وكاينين دي كابشون فير، ولكن شكون هي؟ واش فاطمه ولا رحمه؟ شكون فيهم اللي عطات الاخر وحده منهم؟ كنتمنى يعجبكم لا فيديو وديروا بارطاج، غنكون ساليت الفيديو هنايا.